اتھاں ونڄݨا ہے۔ اے سوال دوستو، ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ کتھاں گم گار ہیوے؟ ساݙی یوٹیوب لائیو دے اتے آ ونڄو، لینے ہیں گپ شپ۔ تے تھوڑی طبیعت خراب ہے، جیندی وجہ کنے میں ماسک پاتی ٻیٹھا ہاں، لہذا مائنڈ نہیں کرݨا فی الحال۔ ہک ݙو ݙینہہ برداشت کرو، اوندے بعد انشاءاللہ بغیر ماسک دے ہوسوں اور بٹ گپ لیسوں۔ 8 PM night, mask کیوں؟ بھائی جان، بس طبیعت خراب ہے تھوڑا، ادھر دانہ نکلا ہوا ہے، دانہ، ٹھیک ہے نا، ادھر دانہ نکلا ہوا ہے تو اس لیے میں ماسک کے ساتھ آیا ہوں بھائی جان۔ سیف ٹی وی بھائی جان، یار، طبیعت کو کیا ہوا؟ بھائی جان، طبیعت، ایک تو بخار آ گیا تھا، دوسرا نزلہ ہو گیا تھا، تیسرا سر میں درد ہو گیا تھا، چوتھا کھانسی ہو گئی تھی۔ چار بیماریاں ایک ساتھ۔ تو میں اکیلا بندہ تھا، میں نے بھی ڈٹ کر مقابلہ کیا، جس کی وجہ سے ہر چیز بھاگ گئی۔ بخار نے ضد مار کر پڑ مار دیا۔ سب شے بھڄ ڳیا ہݨ، الحمدللہ، طبیعت بہتر ہے، اللہ تعالیٰ دا شکر ہے۔ تساں ݙیو حال سیف بھائی، ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سیف بھائی welcome ہو گیا۔ 8 PM night, welcome بھائی جان، موسٹ welcome. Live کوں لائک کر ݙیسو اگر تہاݙا دل آکھے تاں، اگر تہاݙا دل نہ آہدا پیا ہووے تاں ول ساݙی یوٹیوب لائیو کوں لائک نہ کریسو، تہاݙا جیویں دل آکھے۔ باقی اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں۔ چلیں، اللہ پاک آپ کو صحت کاملہ عطا فرمائے، آمین یا رب العالمین۔ جزاک اللہ بھائی جان، سیف ٹی وی بھائی جان، جیوو شالا۔ یاتیاں ماݨو، تہاݙی زندگی دی خیر ہووے۔ کمال محبتاں سیف بھائی، تساں میݙا لائک کر ݙتے وے۔ کمال محبتاں یار، میں او تیݙے ویڈیو ݙٹھا ہم کل، ٹھیک ہے نا، غفار بھائی دے نال ویڈیو شیڈیو بݨیندے ودے ہاوے۔ تے غفار آپ وی ویڈیو اپلوڈ کیتی پیا۔ او اتھاں کنے غفار ݙسئی پیا بھئی او پہاڑ ڈھاندا پیا تے اتھاں مطلب ہے حضرت سخی سرور رحمت اللہ علیہ پہاڑ کوں مطلب ہے ہتھ ݙتے نے تے مطلب پہاڑ رک ڳئے۔ اتھائیں کنے حضرت سخی سرور دا قدم مبارک وی ہے پیا تے ہتھ مبارک وی ہے پیا۔ سیف ٹی وی بھیا، تساں ایمانداری نال ݙسیسو، کیا اے سچ ہے یا کوڑ ہے؟ ایویں چونا لیندے ٻیٹھن عوام کوں، اے چونا لیندے ٻیٹھن یا سچ ہے؟ ݙساؤ۔ کیا واقعی حضرت سخی سرور رحمت اللہ علیہ اتھاں کنے پہاڑ کوں روکیا نے؟ کیا واقعی انہیں دے ہتھ مبارک اتھائیں کنے ہے؟ کیا واقعی انہیں دا قدم مبارک اتھائیں کنے ہے؟ ݙساؤ بھلا۔ سیف ٹی وی دے پن لائک تھی ڳیا بھائی۔ جی محبتاں، کمال محبتاں، لائک تھی ڳئے۔ بہت ساری ویڈیوز بنائی ہیں غفار بھائی نے۔ اچھا اچھا، صحیح ہے۔ ہاں، غفار بھائی ٻہوں سارے ویڈیوز بݨائے ہوسی۔ اونکوں او تے مطلب چھوٹے چھوٹے کلپ بݨائے ہوسس۔ ٻیلی تھوڑے تھوڑے اپلوڈ کریندا رہ ویساں۔ کیویں؟ غفار نال اڄ رابطہ تھئے یار، چنڳا بھلا رابطہ تھئے۔ چکر لیسی، ترے چار روزے تک آکھیسی کجھ سنگتیں کوں کٹھا کریساں یا تہاݙو آ ویساں۔ میں آکھیا تساں چکر لوائے نہیں، کیونکہ یار میݙے کنے سواری ہے جیئں خطرہ تھی۔ چوٹی بالا ہک تے پہاڑی علاقہ ہے، ݙوجھا ولا مطلب نیٹ ورک سلو ہن یار، شاید پتہ کیا مسئلہ ہے، کیا مسئلہ ہے۔ شعیب حیدری صاحب میرے پیارے بھائی جان آ ڳئے، آہدے پئن السلام علیکم غفار جی۔ غفار جی مبارک ہو، رمضان دی پہلا روزہ مبارک۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائی جان شعیب حیدری صاحب، خیر مبارک سئیں، تہاکوں وی پہلا مبارک، ڈبہ پیک مبارکباد۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے، تہاکوں وی رمضان المبارک دی ڈھیر ساری مبارکباد۔ جی ہاں۔ سیف کیویں آہدے پئن، کیا کرنے آ رہے ہیں غفار؟ غفار بھائی میں ٻٹ کپ لیسوں، ٻیا کوئی کم کائنی، خاص کوئی کم کائنا، ٻیلی ٻٹ کپ کوئی نویں تازے تھی ویسوں۔ جی جی۔ کیونکہ میں پہلے وی آہدا کھڑا ہم، ٻیلی چکر شکر لا۔ تے تہاکوں وی آکھیا ہم۔ جی ہاں۔ اوہی بور تھیا پئے۔ ماسک ویسے میکوں چھکدا پئے کائنا، ݙساؤ ہاں بھائی۔ ماسک سوہݨا لڳدا پئے کائنا؟ سیف ٹی وی کہتے ہیں، یار سچ جھوٹ کا مجھے تو نہیں پتا، ہم بھی سنتے ہیں بس۔ اچھا، سݨدے وے صرف۔ صحیح ہے، صحیح ہے۔ یار تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، تساں اتھاؤں دے رہائشی وے۔ کیویں حال ہے؟ سیف ٹی وی۔ اسماعیل احمد، کھل کھل گودا، تیݙے ݙینہہ ہن، توں کھل۔ تیکوں تاں پتہ ہے گودا اساں ماسک کیوں پاتی ٻیٹھوں۔ سیف ٹی وی کوں پتہ ہے پیا۔ تے اوندے بعد سیف ٹی وی آہدے پئن، ماسک سے تو آپ زیب بلوچ لگ رہے ہو۔ خیر ہووے ادا خیر۔ زیب بلوچ لڳدا ٻیٹھاں ماسک دے نال۔ صحیح ہے، صحیح ہے، چلو۔ کوئی دی شکل ݙیندا تے ٻیٹھاں۔ روزے نہیں میں رکھدا تلساں۔ روزے رکھدے پئے ہیں بھائی جان، انشاءاللہ سویرے روزہ رکھسوں۔ خیر ہووے اسماعیل خان، خیر۔ پاکستانی جھنڈا بھیجی پئے ہیں، محبتاں، کمال محبتاں اسماعیل خان۔ سیف ٹی وی آہدے پئن، روزے رکھسوں گودا کل کوں۔ روزہ رکھدے سویرے انشاءاللہ دا رکھسوں۔ دل شل بھیج چھوڑ، اگر ٹھیک ہیں، خوش ہیں تاں دل بھیج چھوڑ۔ شعیب حیدری صاحب کݙے گم تھی ڳئے؟ شعیب حیدری صاحب۔ سیف ٹی وی آہدے پئن، آپ کا چینل مونیٹائز ہو چکا ہے۔ جی جی، میرا چینل مونیٹائز ہے۔ ہاں، چینل میرا کݙاں دا مونیٹائز ہے۔ ٹھیک ہے نا، سیف ٹی وی۔ بس یار، ویڈیوز اتنی نہیں چڑھدیاں پیاں، باقی ویڈیو ویندیاں پیاں ہن تے ولا میں مطلب اے نانگے کر ڳیا، جیندی وجہ کنے تھوڑا چینل جھکا تھیا ہے۔ اللہ خیر کرے۔ سیف ٹی وی آہدے پئن مال آندا پئے۔ مال آندا پئے؟ کیا مطلب مال آندا پئے؟ اچھا، مال کائنا یار، اتنی کائنی آندا پیا۔ مال اڄاں پہلی تنخواہ ہی کائنی کڈھوایا، ٹھیک ہے نا؟ مال کائنی آندا پیا۔ لسکانی بلوچ ولاگ welcome ہو ڳیا، welcome لسکانی بلوچ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ادا طبیعت سا ٹھیک ہے؟ اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں اپݨی یوٹیوب لائیو دے اتے۔ اے سوال لکھ سڳدو یا کائنا، لسکانی بلوچ ولاگ؟ سیف ٹی وی آہدے پئن کتنا ہو چکا ہے؟ اے بھائی جان یوٹیوب ہے، یوٹیوب تے کجھ نہیں ݙسایا ونڄ سڳدا۔ جی جی، باقی تہاݙا ساݙا واٹس ایپ تے رابطہ ہے پیا۔ واٹس ایپ تے تہاکوں ݙسیسوں حال وال۔ یہ باتیں بتائی نہیں جاتی۔ یوٹیوب دیاں پالیسیاں ہوندیاں نا بھائی جان۔ جی اللہ خیر کرے۔ لسکانی بلوچ آہدے پئے نائس، thank you, شکریہ۔ کوئی وی یوٹیوبر کنے اے سوال پچھے نا، سیف ٹی وی، آف کیمرہ پچھیا کرو، آف کیمرہ۔ آن کیمرہ کوئی وی تہاکوں یوٹیوبر نہ ݙسیسی، ٹھیک ہے نا؟ آف کیمرہ وی کوئی ݙسیندن، ہر بندہ نہیں ݙسیندے، ٹھیک ہے نا؟ باقی اوندے بعد سیف ٹی وی آہدے پئن یار، میرا 1000 سبسکرائبر سے 160 رہتے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مکمل کرے ہوئے ہیں۔ مطلب واچ ٹائم مکمل تھیا ودے کائنا، کیویں حال ہے ݙسائے سیف ٹی وی؟ واچ ٹائم ہی تہاݙا رہندا پیا ہوسی۔ لسکانی بلوچ آہدے پئن جی، میرے پیارے بھائی سپورٹ کروائیں آپ۔ جی جی بھائی جان، ضرور۔ سیف ٹی وی بھیا، آپ لسکانی بلوچ یوٹیوب چینل کو سبسکرائب کر دیں، یہ آپ کے چینل کو سبسکرائب کر دے گا، ٹھیک ہے نا؟ لسکانی بلوچ، آپ نے ان کے چینل کو سبسکرائب کر دینا ہے، ٹھیک ہے، لازم۔ یہ آپ کے چینل کو سبسکرائب کر دے گا، ٹھیک ہے نا؟ سیف ٹی وی جو یوٹیوبر ہے، یہ سخی سرور کا بہت اچھا یوٹیوبر ہے، ماشاءاللہ، ہمارا بہت پیارا دوست ہے۔ سیف ٹی وی کہتے ہیں صرف 250۔ اوکے، اوکے، 250۔ 250 صرف واچ ٹائم ہے۔ اللہ دا بندہ، پچھے واچ ٹائم، ہمت کر، ویڈیو اچھا بݨا۔ آئی فون گھنݨی، اللہ دا بندہ، ولا ای توں مٹھا تھیا پئیں۔ ٹھیک ہے نا؟ ٻہوں مٹھا تھیا پئیں۔ اے جیڑھا توں ویڈیوز بݨیندی یار، اے پاسے کنے، اے چارے چنڈے کنے کالی ہوندی ہے جیڑھی جا۔ ڈیفینیشن ہے، پتہ کیا ہے او۔ او نہ لایا کر، ٹھیک ہے نا؟ سیف ٹی وی، میں تہاکوں آہدا پیاں۔ توں ولاگر ہیں، اللہ دا بندہ، توں ولاگ بݨا پئی توں۔ ولا آخر اچ دھندلاہٹ پاہٹ لئی پئی، ایں نہیں ہوندا یار۔ کھڑ، او آپشن کیڑھا ہے؟ ویگنیٹ، ویگنیٹ، ویگنیٹی، ٹھیک ہے نا؟ اینکوں کݙاہیں نہ کیتا کر، بس ہک ہی جا تے او کھڑا رہوے۔ Okay, okay. Okay, safe T V. خراب لڳدی پئی ہے۔ اڳے توں دکان دے وچ ویڈیو بݨاوݨ ڳیا ودا میں۔ ٹھیک ہے نا، او مستری دی۔ کشا ݙسدی وی نہ ہئی جو توں کیا لکھی پئیں، جو کیا ہے اندروں، کشا ہے وی صحیح کائنا۔ توں ٻہوں سارا او کیتی پیا ہاں، بلیک ویگنیٹی۔ سیف ٹی وی، آئی فون تو اب لیا ہے، 200 سبسکرائبرز انکریز ہوئے ہیں۔ ماشاءاللہ، آئی فون دے نال 200 سبسکرائبر ودھ ڳئن۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، مبارکباد ڈھیر ساری سیف ٹی وی بھائی جان۔ ہاں، آئی فون ہݨ گھدے وے تے 200 سبسکرائبر ہی ݙیکھو ودھ ہن۔ ہیں؟ سیف ٹی وی، میں ابھی ایڈٹ کو کاپی پیسٹ کر رہا ہوں، لاسٹ والا تو مجھے بھی ٹھیک نہیں لگتا۔ ادا لاسٹ والے کوں زیرو تے ولا کھڑایا کر۔ ٹھیک ہے نا، او فل تھیا کھڑا ہوندے ایں سائیڈ تے، اونکوں مطلب زیرو تے کھڑایا کر، نہ منفی اچ کھڑایا کر، نہ پازیٹیو اچ، اونکوں اوندی حد تک کھڑایا کر۔ اچھا سیف ٹی وی یار، ہک مشورہ ݙے، مشورہ ݙے، کمنٹ کر، کمنٹ کر۔ سݨدا ٻیٹھیں کائنا؟ سیف ٹی وی آہدے، شاید میلے کی وجہ سے سبسکرائبرز انکریز ہوئے ہوں۔ جی جی، میلے دی وجہ کنے ٻہوں سارے سبسکرائبر ودھے ہوسن، صحیح ڳالھ ہے۔ جی جی۔ ہاں سیف ٹی وی بھیا، تہاکوں پتہ ہے میں عمرے تے ڳیا ہم تے اتھاں یعنی ویڈیوز تے ہر جاہ دی ویڈیو بݨایا ہم۔ تے میں مطلب اے ولا اپلوڈ نہ کر سڳیا ہم، تھک ڳیا ہم۔ ولا اوندے بعد میرا میموری کارڈ ذرا گم تھی ڳیا ہا، ٹھیک ہے نا، جیڑھے میموری کارڈ اچ میں مطلب اے ویڈیوز بݨایا ہم، میں مطلب اݙو تے چاتی آیا ہم، اتھاں نے میموری کارڈ گم تھی ڳیا، ولا ہݨ لبھ پئے۔ ہݨ کیونکہ ماہ رمضان دا موقع ہے تے میں نا اوہے ویڈیو اپلوڈ کر ݙیواں، کیویں؟ ݙساؤ۔ اوہے ویڈیو، اوہے ولاگ اپلوڈ کیتی آواں یا کائنا؟ چلو سعودی عرب دا ولاگ وی، وزٹ وی میرے ویورز کر گھنسن۔ عمرہ کیتے سے، مکے ڳئے سے یا مدینے ڳئے سے یا زیارتیں تے ڳئے سے، او سب شے الحمدللہ میں ریکارڈ کیتا ہمی، ٹھیک ہے نا؟ سݨدا ٻیٹھاں تاں اچھا، صحیح ہے۔ سیف ٹی وی آہدے، ہاں یار، کرو اپلوڈ، اوپر سے وائس اوور بھی کر دیا کرو۔ جی جی، بالکل بالکل، میݙا ارادہ ایویں ہا بھئی وائس اوور کریساں، ٹھیک ہے نا، وائس اوور کریساں، میݙا اپݨا وی ارادہ ایویں ہا۔ اپلوڈ کریندا پیا کل کنے، کل سیکنڈ ٹائم کنے انشاءاللہ ویڈیو میری اوہا ہوسی۔ ٹھیک ہے نا سیف ٹی وی بھائی جان، اللہ خیر کرے۔ سعودی عرب دا ٹور ݙکھیندا۔ اوں ویلے مطلب کھجیں دا سیزن ہا پیا، پنڈ دا سیزن چلدا پیا، جیلے میں ڳیا ہم ویڈیو شیڈیو بݨایا ہم۔ ہݨ تاں جاندا ودے۔ 5 منٹ کی ویڈیو ہو، کی ہو ویڈیو۔ اچھا، صرف 5 منٹ دی ویڈیو ہووے۔ صحیح ہے۔ ویڈیو تے لمبیاں میں بݨایا ہم یار، سیف ٹی وی۔ ویڈیو تے میں لمبیاں بݨایا ہم۔ کمنٹ کرو ٻیٹھے، کمنٹ، کمنٹ۔ جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے ساݙی یوٹیوب لائیو کوں، تاں کمنٹ کریسو لازم۔ پارٹ ویسے اپلوڈ، ہاں، کھڑے، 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 کھڑے۔ پارٹ ویسے اپلوڈ کرتے رہنا۔ پارٹ اپلوڈ کریندا رہ ونڄاں۔ صحیح ہے، صحیح ہے۔ چلو، ایویں کریساں پچھے 5 منٹ دی ویڈیو اپلوڈ کریساں، ݙینہہ وچ ݙو ویڈیو اپلوڈ کریساں۔ کیویں، ٹھیک نہیں؟ ݙو ویڈیو اپلوڈ کراں ہک ݙینہہ وچ۔ ویورز وی بور نہ تھیسن۔ السلام علیکم۔ او چچا، وعلیکم السلام۔ السلام علیکم۔ اے چاچا میرا آ ڳئے، چاچا میرا ایہو۔ خیر ہووے، اے چاچا ہے۔ چاچا عبدالستار کنوں صاحب۔ چاچا عبدالستار کنوں صاحب۔ ہاں، اے عامر خان ہے، ملیر ہے میرا۔ ہاں، اے میرا ملیر ٹک ٹاک سٹار ہی ہے۔ معافی ݙیو یار۔ ہاں، ٹک ٹاک سٹار ہی ہے۔ تاکہ ویورشپ بݨدی جائے۔ جی جی، صحیح ڳالھ ہے، بالکل سیف ٹی وی، ٻہوں سوہݨا مشورہ ݙتے وے۔ ٻہوں سوہݨا مشورہ ݙتے وے۔ انشاءاللہ پارٹ بݨا تے ہی اپلوڈ کریساں میں، جیویں مشورہ ݙتے وے۔ لسکانی بلوچ بھائی کو میں نے سبسکرائب کر دیا۔ یار، تساں ہی سبسکرائب کر ݙیوائے سیف ٹی وی انہاں دے چینل کوں، تساں ہی سپورٹ کرو، ٹھیک ہے؟ سیف ٹی وی آہدے، لسکانی بھائی، میں بھی کرتا ہوں لائیو کے بعد، اوکے۔ اردو والا سسٹم، اردو ہی نہیں بولا۔ سیف ٹی وی دے خوش قسمت ہیوے، چاچا وی ساتھ ٻیٹھا ہے لائیو تے۔ جی ہا گودا، چاچا ہی نال ٻیٹھے لائیو تے۔ ایویں تے نا چاچے دا محبتاں ہن، ٹائم کڈھن۔ چاچا ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ۔ طبیعت سا ٹھیک ہے؟ واہ، کھانا کھائی لے، پورا بنا۔ چاچا میرا چینل سبسکرائب تے کیتی ودے؟ ہاں، اے کی بورڈ ڈاؤن لوڈ کریندے پن، کی بورڈ سیٹ کریندے پن، ولا انشاءاللہ چاچا وی آوسی لائیو تے۔ ہاں، ساݙی لائیو تے متاں آکھو آپ لائیو چلی ویرا، آپ نہیں ہوندا۔ لسکانی بلوچ آہدے، جی، جی۔ میں نے کمنٹ بھی کر دیا بھائی کو۔ جی، وݙی حیاتی ہے چاچا میرا لائیو چلائی ݙتے سی۔ سیفٹی دے بلوچ بھائی شکریہ۔ اچھا، آپ کو بلوچی بھی آتی ہے؟ ہیں؟ غفار بھائی، سردار اویس لغاری منسٹر ریلوے بݨ ڳیا ہے۔ نہ وے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ برباد تھی ڳیا پچھے۔ کشا نہیں ترقی کریندا گودا اے۔ ون وے بݨوا ݙیوے بس، اوندی مہربانی ہوسی۔ منت کر، تیرا ہمسایہ ہے۔ سلام، لائٹ کیوں بند کیتی پئی؟ آصف ہے۔ تیں کہ لئی پایا ٻیٹھا، اتھاں تے ایویں کہنا۔ اچھا، اچھا، ریل دی ٹکٹ مفت ملسی جو اویس خان گودا ٻہوں ڈینجرس آدمی ہے، ڈینجرس۔ ہاں تو اے ٹکٹاں ودھیسی، مہنگیاں کریسی گودا۔ سیف ٹی وی توں تے خوش ہیں، مفتیاں ٹکٹ نہیں ݙیندا۔ لسکانی بلوچ آہدے، بھائی جان، آپ ماسک کیوں لگائی بیٹھے ہو؟ کیا آپ کی طبیعت ابھی بھی خراب ہے؟ جی ہاں، جی ہاں بھائی جان، طبیعت اڄاں وی خراب ہے۔ ٹھیک ہے نا، داݨے نکتے پن اتھاں اتھاں، تے ایں وجہ کنے اساں ماسک پاتی ٻیٹھے سے۔ اللہ خیر کرے، ہک ݙو ݙیہاڑے تک انشاءاللہ سیٹ تھی ویسوں۔ سیف ٹی وی دے دعا جام پری دا کوئی حال حوال۔ حال حویلا ٹھیک ہوسی ادا۔ دعا جام پری فٹ ہوسی، الحمدللہ، اللہ کریسی۔ او ہݨ وݙی یوٹیوبر تھی ڳئی ہے گودا، اللہ پاک مزید بے شمار کامیابیاں ݙیوے۔ انہاں میکوں پتہ کائنی۔ میں کائنی ویندا رہندا اوندی لائیو تے۔ نہ وے، تساں کیوں کن ویندے؟ اساں کھلے۔ وچ ہک تاں بکواساں ٹوکی کون۔ اچھا، تہاݙی ڈائریکٹ ہے ہیلو ہائے اویس لغاری دے نال۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ سیف بھائی۔ فل خیر ہووے۔ رسکانی بلوچ آہدا پئے، اللہ تعالیٰ آپ کو سے زیادہ آباد کریں، آپ کو تندرستی دے، آمین یا رب العالمین۔ جزاک اللہ لسکانی بلوچ بھائی جان، محبتاں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ سیف ٹی وی دے، اس کی لائیو پہ میں گیا تھا ایک بار، بڑا ماحول دیا اس نے، ریسپیکٹ دی۔ صحیح ہے، صحیح ہے دا۔ عزت دے بدلے عزت ہوندی ہے، عزت کریندی ہے تے ضرور ونڄو۔ انہاں دی لائیو تے ونڄو دا۔ گپ شپ لاؤ۔ کݙے ویندے پئے تساں؟ اچھا، تھکے ونڄو۔ صحیح ہے۔ اللہ خیر۔ بور لگ رہے ہو آج۔ بور لگ رہے ہو آج۔ کائنا دا، کائنا، بور کائنی، اڄ تھوڑا طبیعت خراب ہے۔ طبیعت دی وجہ کنے تھوڑا ٻہوں مرجھا ودے چہرہ۔ باقی ہک ݙو ݙینہہ دے بعد ݙکھائے، بالکل خوش ہوسی۔ اللہ پاک خیر کریسی، اللہ پاک مرجھاہٹ نہ ݙیوے۔ بور وی انشاءاللہ کائنسی، اللہ تعالیٰ کرم کریسی مزید۔ ٹھیک ہے نا؟ ویسے بندہ روزہ رکھے تے ولا اوندا منہ ایویں تھیا ودا ہوندے۔ لیکن میکوں تے چرکوں ہا۔ چرکوں روزہ ہا، میں جالے وچ رکھیا چرکوں روزہ۔ ہاں، بالکل ایویں رکھیا۔ کیویں ملیر، تیکوں روزہ؟ ملیر ݙاڈھے دی چیز کلے پولا ملیر۔ نہ وے۔ ہاں۔ اچھا۔ اللہ بخشیسی یار، تے بیمار بندے ہیں یار، تے پتہ ہے۔ بیمار کیویں ہیں توں؟ طبیعت خراب ہے یار۔ اچھا۔ ہاں۔ اللہ خیر کریسی۔ اے بیمار ہے شودا۔ ݙٹھے وے، اوݙے، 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 اوݙے ݙیکھ، او کھنگدا پئے۔ ہاں، کھنگ گندی پئی ہے، تیکوں پتہ تے ہے پیا۔ اللہ پاک خیر کریسی۔ انشاءاللہ، انشاءاللہ سر۔ تہاݙے مشورے دے مطابق انشاءاللہ ہݨ سعودی والا ولاگ اپلوڈ کرینداں۔ تے اوندے بعد کارڈ تھوڑا گم تھی ڳیا، کارڈ لبھ ڳیا ہݨ۔ انشاءاللہ، انشاءاللہ ول سعودیہ ݙکھیندے ہیں اپݨے ویورز کوں، مکہ مدینہ ݙکھیندے ہیں، جدہ ݙکھیندے ہیں۔ انجوائے کریسن۔ سیف ٹی وی آہدے پئن، روزے سے بیماریاں چلی جاتی ہیں۔ جی جی بھیا، روزے نال واقعی بیماریاں ختم تھی ویندن، صحیح ڳالھ ہے۔ سگنل کائنی؟ سگنل کائنی کیا؟ سگنل ہے نہیں کسے کے نا۔ تے لارے؟ جائز ہے میری۔ جائز گھٹ ودھ ہوندن۔ ٹیلینار دی ملیر سم بند کر دینا اتوں۔ ٹیلینار دا نیٹ ورک نا ختم تھی ڳئے پاکستان وچ، وک ڳئے۔ نہ سم اوں بلاک کر ݙتی نے، سرو چلدی نہیں، کال نہیں چلدی۔ ٹوٹل کتنا؟ عمرے دا خرچہ ٹوٹل ادا ایجنسی والا اچھی ڳالھ، اچھے پیسے ݙسا سڳدے، ٹھیک نا، اچھی طرح تے سمجھا ہی سڳدے، پیسے وی ݙسا سڳدے۔ باقی میں تے 3 مہینے والے عمرے تے ڳیا ہم، میں 1.5 مہینہ لا تے ول آیا ہم، ٹھیک ہے نا۔ باقی اے جیڑھے 30 ݙینہہ دے یا 28 ݙینہہ دے وزٹ تے ویندن نا عمرے تے، انہیں the hotel شوٹل وی وچ بک ہوندے وزٹ اچ، عمرے اچ۔ تے ٹکٹ شکٹ ہی 2 لکھ 15 تک یا 2.5 تک انہیں کوں پہنچ ویندے سب شے، ٹھیک ہے نا۔ اتھاں نے زیارتاں وی کرویندن، زیارتاں ایویں کرویندن، مطلب 5 منٹ صرف کھڑے ہوسن، تقریباً 5 منٹ۔ زیارت آلی جا تے ونڄو تے ولݨ آلی کرو۔ اتھاں جلے پہنچ ونڄو۔ یا وت بندہ اپݨے سر تے ونڄے، ہوٹل کنے جو ہی نکلے سدھا زیارت تے ونڄے پیا، ٹیکسی کریندا 60، 70 ہزار، 60، 70 ریال یکا گھندن، ٹھیک ہے نا۔ سیف ٹی وی آہدے پن۔ اچھا، لسکانی بلوچ بھائی جان، آپ کا چینل مونیٹائز ہو گیا ہے؟ ہو گیا، ابھی نہیں ہوا۔ جی جی بھائی جان، میرا چینل مونیٹائز ہے، مونیٹائز ہے، مونیٹائز ہے میرا چینل۔ الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر ہے۔ لسکانی بلوچ یار، تیرا چینل سویر دا میں ݙٹھے نہیں۔ 6 مہینے پہلے وی تیریاں ویڈیوز اپلوڈ تھیاں کھڑیاں ہن۔ کیویں حال ہے؟ سبسکرائبر تے جاں 77، 78 ہن۔ ہاں لسکانی بلوچ، کیا وجہ اتنی مطلب لیٹ کیوں کیتا ہوئے؟ کیوں چینل کوں چھوڑ ڳیا ہوئے؟ یار، وہی کون ݙٹھی پئے؟ اے آصف تے ہک ٻیا بندہ۔ ہیں؟ اللہ بندہ تے بجا مروڑیا۔ اے چیز ہے۔ اے نا؟ ہاں، اے چیز ہے، اللہ معاف کرے۔ میکوں توں ݙس۔ کیا ٻئے ایندے نے ودے ودن چیف۔ اے چیف سݙواوے میں کہ۔ او تے ڳالھ آہدا پیا۔ اللہ پاک جے کو بس اے کر چھوڑے۔ انجے تک پتہ سلامی بھی نہ بولے سی۔ صرف صحیح۔ کہیں دے ہندے کولوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، لسکانی بلوچ، محبتاں بھائی جان، کمال محبتاں۔ لائیو دا یار اینڈ کریندے ہیں، اللہ حافظ لکھ ݙیو یار۔ سیف بھائی، لسکانی بلوچ، جیرھے دوست ݙیہدے ٻیٹھے وے۔ لائیو دا اینڈ کریندے ہیں، ملیر آیا ٻیٹھے، ایندے نال ٻٹ گپ لیندے ہیں۔ انشاءاللہ وت کل کوں نویں ویڈیوز ملسوں تے نویں لائیو دے وچ ملسوں، ٹھیک ہے نا؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ آصف خان وی۔ سلو مو ݙکھلائی پیا میکوں۔ ݙکھالی پیا؟ ہاں۔ اے سلو مو۔ اچھا جانی، اللہ حافظ۔ اوکے، اوکے سیف بھائی، شکریہ، ٻہوں محبتاں، کمال محبتاں۔ قیمتی ٹائم ݙتے وے، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ لسکانی بلوچ، تساں وی اللہ حافظ لکھسو چا۔ کمال محبتاں۔ ویسے اکھیں میریاں پیاراں لڳدیاں پن، بھاویں میکوں لڳدیاں پن پیاراں۔ اللہ حافظ لکھ ݙیو، اللہ حافظ۔ اوکے، ٻہوں شکریہ اپݨا قیمتی ٹائم ݙیوݨ دا سیف بھائی، لسکانی بلوچ، سارے دوست، اسپیشلی سیف بھائی، اللہ حافظ، شکریہ قیمتی ٹائم ݙیوݨ دا، اللہ حافظ۔